ڪنواري او ڪنواري ٻڌين نه ٿي ڇا ڪنواري مان توسان آهيان او ڪنواري ڪنواري. ها هي پوڙهي کي ڇا ٿي ويو آ ڪنوار ڪنوار پيو ٿو ڪري. اڄ ته ڪو پنهنجي هٿڙن سان چانهه جو پيالڙو پياري. وڃي هن پوڙهي کي هوش ۾ آڻيان. رت ڪندو بڇڙو. ڏيکاريان ٿي توکي ڪنوار. هاء هاء ڪنوار، هي تنهنجا وار ته بخمل جي ڪپڙي ۽ ريشم کان به وڌيڪ نرم آهن. هاء هاء. پوڙهي کي هي وار ٿا لڳن. واء اکيون کول اکيون. هي ڇا ٿيو؟ هي ڇا ٿيو؟ مان ڪجهه غلط ته نه ڳالهايوس؟ اهو ته ٻڌاء، اهو ڪنوار ڪنوار ڪنهن کي پيو ڪري سڏين؟ منهنجي امان، تو سمجهيو ڪونه. مان پئي چيو ته شيرل جي ڪنوار مون کي چانهه جو پيالو ته ڪري پياري. تو شيرل ته ڪونه ٻڌو، پر رڳو ڪنوار ٻڌو. ٻيهر نه جيڪڏهن اها بڪواس ڪئي ٿي پوڙها ته هن ٻوهارن سان ٻوٿ ئي ٻوٿ ڪٽينديسانء، سمجهئي؟ نه نه هٿ نه ڪڍو. ڀوتار جو اهو چيل آهي ته هن کي کڻي اچو، هٿ نه ڪڍوس. اڙي بيوقوف، ڀوتار جو اهو ئي مقصد هو ته شيرل کي مون تائين پهچايو. اڙي هيڻا، تون مون کان وڌيڪ سياڻو ٿي وين، اتي تون هين يا مان هوس؟ اڙي ڀوتار چيو، مون پنهنجي ڪنن سان ٻڌو. ڇا چيو اڙي ڀوتار، ها؟ اهو پيو چئي ته موچارا، شيرل کي وٺي نه پر کڻي اچوس. اڙي وو عقل جا انڌا، جڏهن مان عزت سان هلان ٿو ته بس نه. اڙي تو هيء عزت اٿئي اسان جي، سڄي ڳوٺ ۾ تو ڊوڙايو اسان کي. اڙي ڇڏ مون کي، ڇڏ. اڙي هاڻ ڏسو ٿا تھ کڻوس. ڇڏ مون کي، اڙي ڇڏ مون کي، کڻوس. پاڻ پچاء ڇڏيو. پر بابا توهان سان خير ته آهي نه؟ ها ها خير آ، تو ڇا سمجهيو ته ابو گذاري ويو ڇا؟ بابا اهو ته ناهي سمجهيو پر جيڪو ڏسي آيا آهيون اهو ٿا پڇون. ڀلا اهو ٻڌاء ته ڇا ڏسي آيا آهيو؟ هوتارا جا ماڻهو شيرل کي ڪتي وانگر وطن ٿا ڊوڙائيندا. ڇا؟ ادا شيرل کي ڀوتار جا ماڻهو ڊوڙائيندا ٿا وتن. ها ها اهو ڪهڙو مسئلو آهي؟ مسئلو ها ڳالهه ياد آئي. ڀوتار جڏهن ڪنهن ڳالهه ۾ منجهندو آ ته ادا شيرل کي گهرائي صلاح وٺندو آ. ها انهي جي ڪري ادا شيرل کي ڀوتار جا ماڻهو وٺي ويا هوندا. بابا وٺي ناهن ويا هن کي ڪتي آنگر ڊوڙائين پيا. ڊوڙائيندا ڪو نه هوندا. اصل ۾ ادا شيرل صبح صبح جو واڪ ڪندو آ. تهان سمجهو هوندو ته ڀوتار جا ماڻهو ڊوڙائينس ٿا. هن وقت ڏينهن تپي ويو آ، صبح ڪٿان ٿي؟ ڀلا ڳالهه ته ٻڌ، ڪهڙي ڪتاب ۾ لکيل آ ته واڪ صبح جو ڪجي، منجهند جو ٻارهين بجي نه ڪجي؟ پر. توهان کي ڪهڙو پيٽ ۾ ولوٽو آهي ته ڀوتار اسان جي بيعزتي ڪري پوء توهان جي دل خوش ٿيندي؟ الله الله ڪيو، ٻين جو به خير سوچو، قدرت وارو توهان جو به خير ڪندو. پر توهان سڄو ڏينهن هن تاڙ ۾ هوندا آهيو ته ڪير ٿو پادر کائي؟ ماڻهو آهيو يا شيطان آهيو؟ هه. اڙيا مون کي لڳي ٿو ته هنن جي مٿان ڀوتار جو هينئر پادر وسڻ وارو آهي. ائين آهي پهلوان، تڏهن ته همراهه هوش ۾ ئي ناهي. ابا ارباب، هڪڙي ڳالهه چوان ناراض نه ٿجو. نه منهنجا ابا، توسان ناراض ڇو ٿينداسين اسان، ڳالهه ڪر. هاڻي ڳالهه اهڙي ڪجانء جنهن تي چڙ نه لڳي. ته جڏهن ملڪيت ورهائجي. توکي تنهنجو حصو ڏينداسين، تون دل جاء ڪر، دل جاء ڪر. پر هي پنهنجو حصو ڪندو ڪيڏانهن؟ اڄ مري ها سڀاڻي وڃي، پوء هن جي ملڪيت ڪهڙي ڪم جي ٻڌاء؟ او چري، جڏهن نه ابو مئو ته اها ملڪيت وري اسان پاڻ ۾ ورهائينداسين. ۽ جيڪڏهن پاڻ ۾ اسان ملڪيت نه ورهايون ۽ هي اڳ ۾ مري وڃي ته پوء؟ مائي، تنهنجي نيت مون کي ڪجهه نيڪ نه پئي لڳي. منهنجي نيت صاف آ چاچا، پر ڇا ڪجي، حياتيء تي ڪو ڀروسو ٿوري ئي آ. تون ايترو خوش نه ٿي مائي، مان جلدي مرڻ وارو نه آهيان. او ابا، ابا تون ڇڏ هن ميرزاديء کي، پنهنجو ڪمڙو ٻڌاء. پٽ، مان اهو ٿو چوان ته توهان ٻئي ڀائر جڏهن ملڪيت ورهائي وڃي بنگلن ۾ ويهندؤ ته پوء منهنجو ڪير ڪندو؟ ابا، ڪنهن مهل تون اسان وٽ رهجانء ۽ ڪنهن مهل ادي شيرل وٽ، توکي ڪهڙي تڪليف ڏينداسين؟ سمجهين ٿو ته اسان اهڙا آهيون؟ هن وقت اهي مايون منهنجي ماڻ جي ڪڍ آهن. جڏهن پوء بنگلن ۾ وڃي ويهنديون، مون کي ته پير پائڻ به ڪونه ڏينديون. انهيء جي ڪري مان پنهنجي لاء ڪجهه الڳ سوچيو آهي. ها؟ الڳ سوچيو اٿئي؟ ها پٽ، مون سوچيو آهي ته مان شادي ڪيان. شادي؟ هن عمر ۾ شادي؟ هن عمر ۾ مون شادي ڪندو؟ شادي ڪرڻ ڪو ڏوهه ٿورئي آ مائي، شرم شرم ڪهڙو؟ ابا، ڏوهه ته واقعي ڪونهي، پر هن عمر ۾ توکي ڪهڙو سڱ ڏيندو؟ ان لاء تون ڪو به کٽڪو نه ڪر. پٽ، مون پنهنجو سڱ ڳولي لڌو آ. ارباب، پوڙهي کي نيئر هڻي گهر ۾ ٻڌي ڇڏ، نه ته ڪندو سڀني کي بڇڙو. اڙي بڇڙا ٿيو يا ذليل خوار ٿيو، مان ان سان ٻڌل نه آهيان. سمجهاء ارباب، سمجهاء پوڙهي کي، نه ته ڪندو سڀني کي بڇڙو. اچڻ ڏي ادي ڇيرل کي، ان سان صلاح ڪري بابي جو بلو ڪيان ٿو. بلو؟ ڇا هن جي شادي ڪرائيندؤ؟ هائو هائو، ان جي شادي ڪرائينداسين اها قبر سان، ڇو ته هاڻي بابي جو وقت پورو ٿي ويو آهي.